علم و عمل کسا عجیب درس گادا مظہر العلوم دا اکابر نمونا دا نظم خواہ محمد حذیفہ سواتی ریکارڈنگ قاری اسٹوڈیو بنگورا علم و عمل کسا عجیب درس گادا مظہر العلوم دا اکابر نمونا دا مظہر العلوم دا اکابر نمونا دا یا حضرت محتمم صاحب دے علمی اثر پکے حضرت محتمم صاحب دے علمی اثر پکے دوی دلوی اخلاص و صداقت اغا سمر پکے دوی دلوی اخلاص و صداقت اغا سمر پکے دا اسلافو دا دیوبند پا دوی شفقت سایا دا مظہر العلوم دا اکابر نمونا دا مظہر العلوم دا اکابر نمونا دا علم و عمل کسا عجیب درس گادا مظہر العلوم دا اکابر نمونا دا مظہر العلوم دا اکابر نمونا دا یشتد شریعت پکی حمد طریقت پکی اشتد شریعت پکی حمد طریقت پکی دا دینی شعب و علم درس دا حقانیت پکی دا دینی شعب و علم درس دا حقانیت پکی زکی علمی رنا خوارا پہرا خوارا مظہر العلوم دا اکابر نمونا دا مظہر العلوم دا اکابر نمونا دا علم و عمل کسا عجیب درس گادا مظہر العلوم دا اکابر نمونا دا مظہر العلوم دا اکابر نمونا دا یا ہر ساعت ہرا گڑائی د ډیر منور دلتا ہر ساعت ہرا گڑائی د ډیر منور دلتا درس دا پا قرآن او احادیث ډیر معطر دلتا درس دا پا قرآن او احادیث ډیر معطر دلتا د جهل تور شپول را دا علمی رڼا دا مظہر العلوم دا اکابر نمونا دا مظہر العلوم دا اکابر نمونا دا علم و عمل کسا عجیب درس گادا مظہر العلوم دا اکابر نمونا دا مظہر العلوم دا اکابر نمونا دا یا علم دین تعلیم و تعلم کی خواہ خدمات لری علم دین تعلیم و تعلم کی خواہ خدمات لری دے دا اہل علم و مرکز ډیر اعلی صفات لری دے دا اہل علم و مرکز ډیر اعلی صفات لری دین مدارس کی جید جدا رتبہ دا مظہر العلوم دا اکابر نمونا دا مظہر العلوم دا اکابر نمونا دا علم و عمل کسا عجیب درس گادا مظہر العلوم دا اکابر نمونا دا مظہر العلوم دا اکابر نمونا دا یا ہر طالب یہ گل دے دا گلو نرا ٹکی گی با ہر طالب یہ گل دے دا گلو نرا ٹکی گی با پاک اللہ دیکھڑی حفاظت قام کے دوئی زلی گی با پاک اللہ دیکھڑی حفاظت قام کے دوئی زلی گی با رب نقبولیت غاڑی دعا دا حذیفہ دا مظہر العلوم دا اکابر نمونا دا
مظهر العلوم دا اکابر نمونا دا علم و عمل کسا عجیب درسگاہ دا مظهر العلوم دا اکابر نمونا دا مظهر العلوم دا اکابر نمونا دا مظهر العلوم دا اکابر نمونا